بازیں دمگاں ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساس ءَ تباہی، گوادر ءَ ہور ءِ سبب ءَ جاور نگیگ، گوادر آفت زدہ قرار دیگ بوتگ، اثرمندیں دمگانی اسکول داں بے جاریں مدت ءَ بند۔ مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان ءَ وتی سرکار ءِ رکینگ ءِ واستہ اسٹیٹ بینک I am F ءِ گور ءَ رہن کتگ۔ ما آئی ءَ ملک ءِ وتواکی ءِ سودا جنگ ءَ نیلیں۔ عمران خان I am F ءِ دیم ءَ سرنڈر کتگ ءُ ملک ءِ دیوالیہ کتگ۔ ہمک پاکستانی ملک ءِ وتواکی ءِ رکینگ ءَ وتی کردار ءَ ادا بہ کنت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ چار رویہ ہائی وے جوڑ کنگ ءِ سرا نون لیگ ءِ مقابلہ ءَ 138 درسد ہرچ ءُ درچ کم بوتگ۔ این ایچ اے ءَ پلگاریں وڑے کار کتگ ءُ زر بچارینتگ۔ این ایچ اے ءَ مراد بات دیاں، این ایچ اے ءِ ریونیو گیش بوتگ۔ مسلم لیگ نون ءِ ربالکار مریم اورنگزیب ءَ گوشتگ کہ مزن وزیر دروگیں ٹویٹ مکاں، ٹویٹر ءِ سر دستکشی ءِ جار ءَ بجاں۔ عمران خان ءَ فارن فنڈنگ ءِ پسہ دئیگی ایں۔ آ دگانی بابت ءَ ٹویٹ کاں، نوں مہلوک آئی ءِ دروگ ءُ دو پوستی ءَ شر سرپد ایں۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 1058 مردم اثرمند، پنچ دگہ کرونا ءِ نادراہ بیران۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کش 28955 ءَ سر بوتگ۔ چرے وبا ءَ تنیگت ءَ 12,99,848 مردم اثرمند بوتگ۔ کراچی ءَ کرونا وائرس ءِ مثبت کیسانی شرح 9.23 درسد ایں۔ کراچی ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 4660 ٹیسٹ کنگ بوتگ اَنت۔ 430 مردم ءَ کرونا وائرس ءِ تصدیق بوتگ۔ سندھ ءَ کرونا وائرس ءَ ہشت مردم بیران۔ کراچی ءِ دمگ کورنگی ءَ پولیس ءَ ناشرکاری ءِ مزنیں منصوبہ بے سوب کتگ، پولیس ءَ سئے ناشرکار دزگیر کتگ۔ چہ ملزماں ہینڈ گرینیڈ ءُ سلاہ دست کپتگ۔ پولیس ءِ ردا ملزمانی نیت بوتگ کہ اہمیں تنصیبات ءَ نشانگ جوڑ بہ کن انت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ ای سی سی ءَ چہ چین ءَ 150,000 ٹن کھاد درآمد کنگ ءِ منظوری داتگ، 50,000 ٹن کھاد اولی آپ گراب 10 فروری ءَ سر بی، اے ماہ ءَ 6 لکھ ٹن ہندی کھاد ہم مارکیٹ ءَ رسیت۔